السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ تے اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں۔ کوئی ولاگ بݨدا تاں کوشش کریسوں۔ ساݙا کیڑھا ولاگ ہوندا یار، بس ایہو حال حویلہ ای ݙیسوں دوستاں کوں، بس کیا ہے۔ تے ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کوئی لائک، فالو شالو دٻ ݙیو، بٹن یٹن کوئی۔ تے یار بس ٻیٹھے ہاسے، اساں آکھیا کوئی ہک ادھا ولاگ بݨا گھنوں۔ چاڑھوں چا ساکوں سپورٹ ہی کیتی ہے لالے تنویر، تے اوندی ڈھیر ڈھیر مہربانی ہے۔ تے تساں سپورٹ کریسو، تہاݙی مہربانی ہوسی ڈھیر ڈھیر۔ تے ولاگ شروع کریندے پئے ہیں۔ بس یار، تہاکوں ݙسیندے ہیں اڄ جیڑھا ساݙا حال ہے، اساں جیویں بیماری چوں اٹھے ہیں، جیڑھے ساݙے بیماری دے حال تھئے، او تہاکوں اڄ ݙسیندے ہیں۔ تے یار بس چھوٹا جیڑھا ہامی میں بیمار تھیاں، بس اتنا ہک ہامی میں تہاکوں ݙساں، سمجھو 6-7 سالاں دا ہامی جیلے میں بیمار تھیاں۔ اڄ میݙی 15-16 سال میݙی عمر ہے۔ تے اڄ تک میں ٹھیک ذرا نہیں، پہلے ہک دفعہ میں ٹھیک تھیاں ہامی۔ میݙے انہاں ہسپتال والا آکھیا نستر راں، انہاں آکھیا ہک دفعہ ایکوں ول گھن آوے، ول ساݙے کول پیسے کائنن۔ میݙا ابو غریب ہے، شودا ݙیہاڑی کریندا، ہوٹل تے ہوندا بکھر۔ بس تازی ݙیہاڑی کریندا ہئی، تے بس گھر دا خرچہ چلاوݨا ہوندا ہئی، ول میݙے تے لیندا رہیا ہئی۔ ہک دفعہ تاں ٹھیک تھی پیا ہامی، بعد اچ پیسے کائنن ساݙے کول، انہاں آکھیا ول گھن آوے۔ ول بڑا اساں لیٹ ڳئے ہاسے۔ جیلے لیٹ ڳئے ہاسے، ڈاکٹر آکھیا ہݨ اے نہیں ٹھیک تھیندا، ہݨ بس تساں آپ کوشش کرو، تیل مالش ٻئے ڈاکٹراں کول۔ بس ول ای کیڑھا اساں ٻیٹھے ہاسے۔ کوئی پیر ݙسیندا ہے، کوئی ڈاکٹر ݙسیندا ہے، جݙے جݙے کوئی ݙسیندا ہے نا، بھڄ پوندے ہاسے چا کے بس۔ ول یار اللہ نہیں کٹھی، بس ٻیا کیا کروں، میݙے ابو ݙیہاڑی کریندا ہے، غریب بندے ہیں بس۔ ہے میݙے بھرا ہے، ہݨ کماندا ہے، ہک میݙے بھرا درزی ہے، بس درزیاں دی تے کمائی ہوا ول ہے۔ پوری سوری آندی ہے، تہاکوں پتہ ہے۔ ول ٻیا ہک بھرا ہے میݙا، او ہی کماندا ہے، ٻیا میݙے توں چھوٹا ہے۔ جو میں ہݨ ٹھیک ہوندا تاں میں کماواں، ابو دے برابر کراں، کیا پتہ ابو کوں میں گھر ہی ٻلہاواں۔ مجبوری ہے یار، ٻیا کیا کروں۔ تے یار بس پہلے بیمار تھیاں، میݙے گوݙے کوں درد اٹھا ایویں۔ گوݙے کوں درد اٹھا ہے، ول کوئی ملم شلم او لائندے رہے ہیں۔ ول ہی نہیں آرام آیا، ول بخار تھی ڳیا ہے۔ بس بخار جو تھیا یار، بس جیلے بخار تھیا نا، پچھے ہولے ہولے راہندے راہندے کوئی پیر کول، کوئی ڈاکٹر کول، جیڑھا ہی کوئی ݙسیندا ہے نا، جتھے کوئی ݙسیندا ہی۔ میݙی امی دے کانٹے ہن سونے دے، او بھنا کے، ساݙی ڳاں ہئی ہک، میݙے او نانے گھن ݙتی ہئی، او ویچ چھوڑی ہاسے۔ بس ہر بلا ہولے ہولے گھر ویلا تھیندا ڳیا تے میں ٹھیک نہیں تھیا، ہولے ہولے ٻاہندا ہی ڳیا بس۔ ٹھیک تھیندا تاں ول یار کوئی مسئلہ نہیں، کوئی بھاویں گھر ہی ویلا تھی ونڄے، گھر زمین ہی وک ونڄے۔ بس جتھے ساݙی زمین ول اساں آ کے ٻیٹھے ہیں، اے میݙے ماموں گھدی ہئی، ول اوندے کول اساں گھن گھدی ہے، بس تھوڑے جئے۔ اݙݨ 25,000 دی کنال گھدی ہاسے۔ ہݨ تہاکوں پتہ ہے ریٹ کتنا ہے زمین دا۔ تے اݙݨ اوہا میݙے ماموں گھدی ہئی، تے ول اساں اپݨے ماموں کوں آکھیا ہئی بھئی توں ساکوں ݙے چا زمین تھوڑی جئی، اساں تیکوں پیسے ݙینے ہیں۔ بس پچھے یار ٻہہ ڳئے اوہا گھر ٻیٹھے، کوئی تیل پاݨی، بس تیل شیل مالش کر، ول تیل نال کیا آرام آوݨا ہے۔ جیڑھی لت جو سک ڳئی ہے، سدھی نہیں تھیندی لت۔ اتھائیں جو کھڑ ڳئی ہے، تیل تاں اتوں لڳدا ہے نا، تیل نال کیا آرام آوݨا ہے۔ بس میݙا ابو ہݨ کماوݨ ہے پیا، اڄݨ تک او ݙیہاڑیاں کریندا کھڑا ہوٹل تے بکھر۔ تے بس میکوں تاں او خوش رکھدا، میں ابو اپݨے جے شے آکھاں، ککڑی آکھین، کبوتر آکھین، بس جس دا شوق ہووے نا، اپݨے ابو کوں آکھاں، او گھن کے آ ݙیندا ہے۔ میکوں اے کݙاں نہیں سی آکھیا، بابا پتر غریب آئیں یا کیا، ساکوں عیش کرائے سے سارے بھراواں کوں۔ بس یار، ہݨ میݙی اے مجبوری ہے، میں آکھیا ہے چلو یوٹیوب چینل بݨینا، ہو سڳدا بھئی چل پوے، میݙے کول کم تاں ٻیا تھیندا کوئی نہیں۔ چلو میں اپݨا ایہو خرچہ تاں پورا کیتی رکھساں اپݨا آپ۔ موبائل ہی بس گھدی پیاں، موبائل ہی چلائی پیاں بندہ۔ بس میݙا ابو آہدا توں چلا موبائل، کلھا ٻیٹھا رہندا، چلو کہیں نہ کہیں لے ایندے لڳا رہندا، ٻیا تے تیرے کول کوئی آ کے نہ ٻہندا ہے۔ میں نے حال شال وڈانا، توں ایں تے بس موبائل تے لڳا رہیا بس کر۔ یار، کہیں لے ول آ ویندے نے، کوئی ملیر آ ویندا ہے، کوئی پتریر آ ویندا ہے۔ یار، میں وجہ کوئی کم آکھاں چا نا، بھائی، او منیندن میݙی۔ اے کݙاں نہیں نے آکھیا، بھائی، توں ٻیٹھا ہے، آپ ساکوں کم ݙسینا ہے، اساں تھکے ودے ہونے ہیں۔ نہ، نہ، میݙی اکھ منیندن، جے کوئی وی آکھا جا میݙا ملیر ہے، پیر ہے، بھرا ہی ہن، او ہی میݙی منیندن۔ تے اللہ دا شکر ہے بس یار، او کہیں لے آندن، شودے کم شم تاں ہر کہیں دا ہوندا ہے پیا۔ گھاہ ہے، گھاہ کپݨا، ٹکݨا، ݙنگراں گھتݨا، کئی کم جو آندن، ول او آندن، کہیں لے میݙی ویڈیو شیڈیو بݨیندن، موبائل نپیندن۔ کہیں لے میں آپ ہی موبائل رکھ کے سٹینڈ تے ویڈیو بݨا یار۔ ول ہݨ میں ککڑی شکڑی رکھی پیاں، اپݨا سٹینڈ ہے پیا۔ ٹک ٹاک کہیں لے اونہی تے بݨیندا ہاں چا تے کہیں لے ملیر ویڈیو آ کے بݨیندن یوٹیوب دی بس۔ تے ککڑی اپݨیاں رکھی پیاں، بس ٻیٹھا ٻیا کیا ہے یوٹیوب دی ویڈیو تے کہیں لے بس موبائل تے لڳا پیاں ݙیہدا ٻیٹھا۔ تے ککڑی اپݨیاں ہن پیاں ڈھیر ساریاں، کبوتر ہی رکھن۔ تے اپݨے جس تے دل لا کے رکھیاں، جیڑھا ٻیا ہݨ تہاکوں میں کیا ݙساں۔ باقی یار ویڈیو اتھائیں بس کرینے ہیں۔ تے ویڈیو تہاکوں چنڳی لڳے تاں سپورٹ کر ݙیوائے، لائک فالو کر ݙیوائے۔ تے باقی اللہ حافظ ہو ڳیا۔